Ok, nous avons l'habitude d'organiser ce genre de rencontre. C'est en fait un match de l'équipe réserve, c'est-à-dire les joueurs qui n'ont pas pris part au match du week-end. Nous leur permettons d'être en jambes et d'être en compétition. C'est la raison pour laquelle nous avons l'habitude de livrer ce match que nous appelons généralement match des réservistes. Et ce match tombe à point nommé puisqu'aujourd'hui, nous le jouons contre l'équipe junior de FC Nouadhibou. Cela nous permet également de faire d'une pierre deux coups, d'observer, de lorgner dans l'équipe junior s'il y a des jeunes que nous pouvons surclasser et de deux, préparer les jeunes pour le match de samedi prochain. بسم الله الرحمن الرحيم دونك اليوم عندنا ماتش انترينمون مع لو سانتر دو فورماسيون سانتر تكوين مع ليكيب بريمير ليكيب بروفيسيونيل دونك هدفنا من الانترينمون هي سك ندور كان نعطو تجربه شوي لي جون اللي عندنا اللي سنتاو تدريباتهم والله سنتاو تكوينهم قبال عاد ذاك 3 اسابيع وهذا نوع من ماتشات دائما يعود مثير به اللي الشاب دائما يحاول يعطي انطباعات جيده عنه ياك عن لي زانترينور اللي يشوفوه يلاحظوه ونفس الوقت هذول الكبار دائما يدور ينعتوا للصغار عنهم بلهم صغار ويحاولوا يغلبوهم هذا مفيد الاثنين اللي يستفاد منهم نحن ك ك كمدربين اللي ندور من الماتش هو مركزين على 3 نقط 3 بوان مهمين هو شنو هو لا ريكوبيراسيون دي بالون كوليكتيف ندور كان نقطعوا الكرات عند الخصم غير في عمل جماعي معناها عندنا عود بلوك ايكيب يمشي كتله واحده يمشي كتله واحده ويرجع كتله واحده نفس الوقت نضيقوا المساحات عليهم كانوا ما يعدوا يلعبوا مطابين يلعبوا ونفس الوقت فهم يعود مع عمل كرات مرتده دونك هذا طبقناه تقريبا منذ اسبوع كامل بينا كنا نعرفه من 10 ايام عندنا ماتش مع ليكيب ا وعندنا احنا لا الاداء ما عندنا نغلبوهم ولا نغلب هذا نفس الاسره هما غلبونا على كل حال ما في مشكله غلبناهم نحن اللي ما هو مشكله قال لهم انه هما يجبروا شيء دارسينو دور كانوا يطبقوه نحن هما اللي كيف هما ما يجبروا شيء دارسينو كانوا يطبقوه
ballon mandat.